ویلا منڈے نے ملنے کے کتنے پیسے لیے؟ عبدالرؤف فرحت۔ ݙیہدے پئے موٹے موٹے نوٹ، ایݙے ݙیہدے پئے، اے سارے نوٹ ہی وے، ایݙے ݙیکھ۔ یوٹیوبر بننے سے پہلے رن مرید بن گئے ہو بھائی جان۔ ہݨ ایہا ݙساؤ، کوئی لڑکے نال شادی کریندا ہے؟ اللہ توں لکھ واری توبہ، کوئی لڑکے نال شادی۔ بھائی دے بارے پچھی پیا کمنٹ، تہاکوں تفصیل نال ݙس ݙیواں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تہاݙی انتظار دیاں گھڑیاں تھی ڳئیاں ختم۔ اڄ کرݨ والے ہیں اساں فائنلی توں فائنلی کیو این اے ویڈیو شوٹ۔ ݙیہدے پئے میری بیگم پڑھدی ٻیٹھی ہے تہاݙے دوستاں بھراواں دے سوال جیڑھے تساں کیتن، تے اساں کھلے وی کافی ہیں، قسم واہ، اتنے مزے مزے سوال تے انٹرٹینمنٹ والے، جیڑھے سوال اڄ لکاوݨ والے نہ۔ اڄ پوری ویڈیو تہاݙے مزیدار جیہے سوال پڑھݨ والے ہیں۔ یار تساں ایہو ایہو جیہے سانوں سوال کیتے ہن کہ میکوں نا او سوال پڑھ کے نا ور کافی زیادہ ہنسی آئی ہے۔ میری بیگم تیار ٻیٹھی تے اساں پڑھدے پئے ہیں سوال۔ جلدی جلدی کر کے سارے چینل کوں سبسکرائب۔ تے پہلا پہلا سوال اساں پڑھݨ والے ہیں۔ بھائی احسن دا آیا پئے، بخت علی اللہ تعالیٰ آپ کو کامیاب کرے۔ احسن بھائی شکریہ، اللہ پاک تہاکوں وی خوش رکھے، اللہ پاک تہاکوں وی کامیاب کرے جیڑھے کم وچ رکھے ودے وے۔ ٻیا سوال آیا پئے، بھائی جان میری ہیلپ کریں، کری لکھا پئے، کریں دا، کریں، نیا چینل بنایا ہی لکھس، ہائے دا ہی لکھس۔ آپ دوستو میری ویڈیو لازمی دیکھیں، بیگم کو اللہ پاک خوش رکھے، اللہ پاک آپ کو ہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، اللہ پاک تہاکوں وی خوش رکھے تے تہاکوں کامیاب کرے۔ تساں اپݨے چینل دا ناں نہیں ݙسایا، اس کمنٹ دے وچ اپݨے چینل دا ناں لکھ ݙیسو تے انشاءاللہ میں اپݨے ویور نوں آکھ ݙیساں تہاݙے چینل نوں ضرور سپورٹ کریسن۔ اللہ پاک تہاکوں وی جلد از جلد کامیابیاں ݙیوے۔ بھائی جان، شارٹ کٹ تہاکوں میں ݙسا ݙیواں، کوئی کامیابی دا رستہ نہیں ہوندا، کافی محنت کرݨی پوندی ہے۔ تاں مارے 2023 توں میں ہاں، اللہ پاک نے ہݨ کامیابی ݙتی ہے، سارے دوستاں دی محبت ہے۔ نیکسٹ کمنٹ ہے بھائی جان، ویلا منڈے نے ملنے کے کتنے پیسے لیے؟ عبدالرؤف فرام میاں چنوں۔ بھائی عبدالرؤف صاحب، ویلے منڈے میکوں ملݨ دا 1 روپیہ ہی نہیں گھدا۔ اللہ پاک کوں خوش رکھے۔ ویلا منڈا ساݙی جان ہے، شان ہے۔ ویلا منڈا جیہا ٻہوں اچھا بندہ یار، میں کافی سارے لوگاں نال ملاں، پر شہزاد بھائی دل دے ٻہوں اچھے ہن۔ اوویں نہ سڑدے سڑن، جیڑھے سڑݨ والے نہیں ہوندے، نام ہوگا تو بدنام تو ہوں گے۔ اے تساں سݨایا ہوسی تے جیندی شہرت آ ونڄے نا ویور، ول لوگ لتاں چھکݨ پئے ویندن۔ اصل وچ جیڑھے تساں اپݨے شریکاں ݙیکھ گھنسو، اپݨے رشتہ داراں ݙیکھ گھنسو، جیڑھے تساں کامیابی والے راہ تے ویندے پئے ہوسو نا، شریک جیڑھے نے تہاݙے ماء پیو کول آ ویسن، تیرا پتر کیڑھے کماں تے لڳا ودے، کے کریندا ودے، تہاݙیاں لتاں چھکݨ لڳ ویسن۔ تساں نا، ہݨ میں تہاکوں امروداں والی ہک مثال ݙیواں۔ اساں ہݨ امرود گھندے ہیں نا، امرود جیویں گھندے ہیں تے وت آ کے اوکوں لوݨ لا کے کھاندے ہیں۔ اساں اتوں پہلے مٹھے چیک کریندے ہیں، عوام آ کے تاں لوݨ لا کے کھاندی ہے۔ مثال ہݨ تساں سݨ گھدی ہوسی۔ تے کہیں کوں اگر نیکسٹ کمنٹ پڑھدے پئے ہیں، غلام اکبر کی بیگم شرمیلی ہے۔ تے اصل وچ اے کمنٹ تاں ریڈ تھیندے پئن، میݙے آندی پئی نا اکھ دے وچ لائٹ کیمرے والے، تے وت میں جیڑھے دید تلے میݙے نا، وت کمنٹ صحیح نہیں ݙسدا۔ تے بیگم ویور شرمیلی ہے میݙی، او کیمرے دے وچ وی نہیں ابھردی۔ میں ہݨ کیا کراں یار، شرمایا نہ کر ہݨ تاں یاری دی جان، شرمایا نہ کر۔ ہݨ نیکسٹ کمنٹ پڑھدے پئے ہیں، آپ کہاں کے رہنے والے ہو؟ عبدالرؤف میاں چنوں۔ عبدالرؤف بھائی، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ بھائی جان، اساں ضلع بکھر دے رہوݨ والے ہیں، مسلم کوٹ، کراڑی کوٹ ساݙا شہر ہے۔ تے نیکسٹ کمنٹ ہے ولا اوہدا پئے، آپ کی شادی لو میرج ہے یا ارینج میرج؟ بھائی جان، میری شادی لو میرج ہے، میں ٻہوں پسند دی شادی کیتی ہے۔ تے ماموں والی تساں ویڈیو ݙٹھی ہوسی، ایویں سمجھ کافی جتیاں کھیݙیاں ترٹ ویندین پسند دی شادی کرݨ واسطے۔ نیکسٹ کمنٹ ہے، بھائی جان آپ کی شادی کے ساتھ کوئی جھوٹ ہے؟ بھائی جان، اے بیگم ہے، کوئی میں ریچھ ٻدھی ٻیٹھا ویور، اے میری وائف ہے اوریجنل۔ کافی سارے دوست آہدے پئن تیری شادی فیک ہے، فیک ہے، فیک ہے۔ اے شادی فیک نہیں، اے شادی اوریجنل، میں شادی کیتی۔ بھائی جان آپ کی کاسٹ قوم کیا ہے؟ بھائی جان ساݙی قوم ہے لوٹھڑ، اساں قوم دے لوٹھڑ ہوندے ہیں۔ تے کافی سارے میرے جیڑھے علاقے والے انہاں کوں پتہ ہوسی، تے جیڑھے بھائی کوں پتہ نہیں، اوکوں میں ݙسا ݙیواں، ساݙی قوم کاسٹ لوٹھڑ ہے، اساں قوم دے لوٹھڑ ہیں۔ تے نیکسٹ کمنٹ ہے، بھائی جان آپ سے خضر بھائی کیوں نہیں ملے، آپ اتنا سفر کر کے گئے؟ بھائی جان خضر بھائی ملتان ڳئے ودے ہن، اڳے میں ویڈیو بݨائی ہے، کجھ دوست آہدن تے خضر بھائی دے خلاف ویڈیو بݨائی ہے۔ یار تساں ہݨ سمجھ ڳئے، اگر جیڑھے یوٹیوبر بھائی نا انہاں کوں پتہ لڳسی بھائی، یوٹیوبر جیڑھے ہن نا انہاں کوں سمجھ لڳسی بھائی خلاف کیوں بݨائی ہے۔ خضر بھائی ٻہوں اچھے بندے ہن، اساں اوندے نال آپ لو کریندے ہیں، خاص کر میرے ابو خضر بھائی دا ٻہوں زیادہ فین ہے۔ نیکسٹ کمنٹ پڑھدے۔ السلام علیکم۔ وعلیکم السلام پیارے بھائی۔ السلام علیکم بھائی جان۔ بھائی جان میں بکھر کے رہنے والا پکھی واس منڈا ہوں۔ آپ کی جو بیگم ہے یا لڑکی ہے یا لڑکا؟ خدا دے ناں، اے تہاݙے کوں ہتھ بنداں۔ ہݨ ایہا ݙساؤ، کوئی لڑکے نال شادی کریندا ہے؟ اللہ توں لکھ واری توبہ، کوئی لڑکے نال شادی کریندا۔ یار میݙی بیگم لڑکی ہے، تساں ہݨ تہاکوں میں کیا آکھاں، اللہ پاک تہاکوں ہدایت ݙیوے، پکھی واس بھرا، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ بھائی نیکسٹ کمنٹ آیا پیا پیارے بھائی دا، یہ آپ کی بیگم نہیں بلکہ ایک لڑکا تیار کیا ہوا ہے۔ او خدا دے بندے، کجھ خدا دا خوف کرو۔ اے لڑکا تہاکوں لڳدا ہے، او لڑکی ہے یار، لڑکی ہے۔ ہݨ تاں میں قسم چا کے ݙیواں یار، ہݨ قسماں ویور کافی کمنٹ کیتی پئے ہوندن بھئی ویڈیو دے وچ قسماں نہ چائیاں کر۔ تے اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ہݨ نیکسٹ کمنٹ اساں پڑھدے ہیں۔ کمنٹ ہے فائنلی ویور شعیب بھائی دا، بھائی جان آپ تو یوٹیوبر بننے سے پہلے رن مرید بن گئے ہو۔ بھائی جان، ہݨ اپݨی لائف پارٹنر دی جیڑھا بندہ کیئر کرے، جیڑھا اوندا کم شم کرے، او کوئی ݙوجھا ہݨ رن مرید بݨ ویندا ہے۔ او اللہ پاک تہاکوں بھائی جان خوش رکھے، کیونکہ اپݨے لائف پارٹنر نا انہاں دے چھوٹے موٹے کم کرݨے پوندے، سمجھے؟ پیارے بھائی دا آیا پیا، بھائی جان آپ اپنی بیگم کو کتنا خرچہ دیتے ہو ڈیلی؟ بھائی جان، بیگم توں اپݨی وائف توں پیسے پیارے ہن، ݙیہدے پئے موٹے موٹے نوٹ، ایݙے ݙیہدے پئے، اے سارے نوٹ ہی وے، ایݙے ݙیکھ، اے بیگم دے ہن سارے، ایݙے ݙیکھو، اے تھی ڳیا 5000، ݙیکھ، اے تھی ڳیا 15۔ ویور جیڑھے میݙے جیب وچ، اللہ دا شکر ہے، ماشاءاللہ ٻہوں اساں اچھے گھرانے نال شکر تعلق رکھدے ہیں۔ اللہ پاک ساکوں ٻہوں ݙتا ہویا، اللہ دا لکھاں تے کروڑاں ارباں واری شکر۔ ایݙے ݙیہدے پئے 20000۔ اے ݙیکھو، اے ویور سامݨے پیسے وے نوٹ اݨ ڳݨے، میں نوٹ ٻوجھے رکھی ودا، قسم ہے بس میکوں پتہ کونی بھئی میݙی جیب وچ کتنے پیسے ودن۔ اے سامݨے ݙیہدے پئے وے، اے تقریباً ہوسی، اے تقریباً 26، 27 ہزار ہے۔ تے اے سارے ہی بیگم تیرن بس۔ ہݨ اس بھائی دی خواہش پوری تھی ونڄے، ہتھ کٹ۔ اے ویور سارے میݙی بیگم نے، جے کجھ میں کماندا او میݙی وائف دا ہے تے ٻیا کہیں دا ہے۔ اللہ پاک تہاکوں خوش۔ ویور، اے جیڑھے سوال ہن، کافی سارے دوست، سارے دوستاں دے میں پڑھ ݙتے ہن۔ اگر کہیں بھائی دا سوال رہ ڳیا ہووے، اس دے کمنٹ تلے کر سڳدا ہے، اس ویڈیو دے کمنٹ تلے کر سڳدا ہے۔ جیندا رہ ڳیا تاں سوری۔ تے سارے بھراواں کوں لو you, اتنے اچھے اچھے سوال کریندے وے۔ تے میݙی بیگم وی ہݨ تھک چکی آ، آہدی توں ٻلہا ٻلہا سارا ݙینہہ ویڈیو شوٹ کریندے، میکوں گھر دا کم وی کرݨ ݙتا کر۔ بیگم ہݨ اللہ حافظ کر چا، ہتھ لا چا کیمرے چ، کیمرے چ ہتھ لا چا، او ٻاہر کپڑے توں کڈھ چا ہتھ، خدا دی بندی۔ ویور اتنی شرمیلی وے نا، کپڑاں توں ٻاہر ہتھ وی نہیں کڈھدی۔ تساں آہدے وے، اے تیری فیک۔